السلام علیکم، میں ہاں ملک عدنان، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ملک عدنان اے ڈی آفیشل۔ کیا حال ہن دوستو، بھراؤ، ٹھیک ہو، خیریت نال ہو؟ صحت طبیعت ٹھیک ہے تہاݙی سی؟ ماشاءاللہ۔ اڄ دا ولاگ ساݙا مارننگ واک، جیکوں اساں صبح دی سیر آہدے ہیں، اوندے حوالے نال ہے۔ تے مطلب جلدی اٹھݨا چاہیدا ہے، نماز پڑھݨی چاہیدی ہے، نماز دے بعد لازمی سیر کرݨی چاہیدی ہے۔ مطلب 2 کلومیٹر، 3 کلومیٹر، جتنا تہاکوں مزہ آوے واک کرݨ وچ۔ واک دے ٻہوں زیادہ فائدے ہن۔ ہݨ صبح سویرے اتنا مزہ آندا ہے کہ بندہ سوچ وی نہیں سڳدا، مطلب واک دا، سیر دا۔ اے ݙیہدے ہیں ہر چیز اینجھے ویلے بالکل خاموش ہونی ہے۔ ݙیکھو، اور موسم وی ماشاءاللہ ٻہوں پیارا ہے، ہر شے بالکل خاموش، کشے وی کائنی۔ اور واک کرݨ دا بڑا مزہ آنا ہے۔ آسمان تے بادل وی چھائے ہوئے ہن۔ میں ایں رستے تے واک کرنا، ماشاءاللہ، حالی تھوڑا جیہاں پاݨی پیا تاں ہے، لیکن اللہ دا شکر ہے، بس بارشاں ہݨ کم ہن۔ بارشاں کم ہووݨ دی ایں وجہ واسطے دعا منگدے پئے ہیں کہ ٻہوں زیادہ نقصان تھئے سارے علاقے، سیلاب وغیرہ ہے۔ اللہ پاک صبر ݙیوے لوگوں کوں، اور جیڑھے سیلاب زدگان چ شامل ہن، اور کافی ٻنھے دوستیں کوں وی ریکویسٹ ہے کہ او جتنا انہیں کولوں تھی سڳدے تعاون کرݨا چاہیدا ہے۔ اور ماشاءاللہ ساݙے ڈی جی خان ڈسٹرکٹ اور تحصیل تونسہ دے لوگ سوچ کے وی زیادہ تعاون کریندے پئن۔ اللہ پاک انہاں کوں جزا ݙیسی انشاءاللہ۔ چلو، ٹاپک ساݙا ہا صبح کی سیر۔ سیر کرݨی چاہیدی ہے ماشاءاللہ۔ جیڑھے ویلے تساں نماز پڑھ گھندے وے، نماز دے بعد واک کرݨ کیتے روانہ تھیندے وے، ٻہوں زیادہ انسان اپݨے آپ کوں ریلیکس فیل کریندے، ٻہوں زیادہ ایزی فیل کریندے، کیونکہ انسان ہر چیز کولوں آزاد تھی کولوں آندے۔ نماز پڑھیے، اللہ پاک کوں یاد کیتے، تلاوت کرو، انہیں بعد واک کرو، کیونکہ صبح صبح ہی اساں دنیا کولوں فری ہونے ہیں، کیونکہ جیڑھے ویلے اساں ناشتہ کرینے ہیں، ہر بندہ اپݨا کم کار کرینے، او چاہے جیڑھے کم وچ وی ہونے، کہیں دی جاب ہے، کوئی مطلب کم کرݨ وینے، کوئی ڈرائیور ہے، مطلب کوئی وی کم تساں کرینے وے، اوں ویلے دنیا دے شامل تھی جانے وے۔ لیکن جیڑھے ویلے تساں صبح سویرے اٹھدے وے نا، اوں ویلے I think کہ کشے وی انسان دے دماغ وچ کائنی ہونا۔ صبح اٹھ کولوں نماز پہلا کم، تلاوت کرݨی چاہیدی ہے، انہیں بعد سیر کرݨی چاہیدی ہے۔ ہک تاں نماز نال تہاݙے روح کوں سکون مل ویندے، تہاکوں ٻہوں زیادہ، ٻہوں زیادہ ہر کم وچ آسانی پیدا تھیندی ہے، اور تہاݙا جیڑھا ݙینہوار ہوندے بڑا خوشگوار اور بڑا پیارا گزردے۔ تے سویرے سویرے میں اکثر ایں روڈ تے ٻہوں زیادہ واک کرینا ہامی، اور اللہ دا شکر ہے ہݨ وی واک کرینا، بڑا مزہ آنا ہے نماز پڑھ کے واک کرݨ دا۔ میرے کٹھے ہک ادھ ٻیا دوست وی ہوندا ہا پہلے، بس او کئی ویلے آندے، کئی ویلے چھوڑ ویندے۔ اوندی مزے دی ڳالھ ݙساں میں تہاکوں، تہاکوں آپ کوں وی بڑی ہنسی آسی۔ او اے ہے کہ ݙو ݙینہہ واک کریندے، تھوڑا جیہا انہاں پیٹ ودھیا ہویا ہے، مطلب قد وی شاید غریب دی قد چھوٹی ہے، قد چھوٹی ہے، پیٹ تھوڑا جیہا ودھے نا، ݙو ݙینہہ واک تے آ ڳئے۔ تریجھے ݙینہہ او ایویں ہتھ لیندے، چیک کریندے، آہدے ملک، اڄ تاں یار پیٹ میرا ٹھیک نہیں تھیا کھڑا۔ میں آہدا یار ٹھیک تاں کہیں نہیں، تیکوں کیویں محسوس ہے؟ آہدے یار ٹھیک ہے، بس حالی ہک ݙو ݙینہہ ولا ریسٹ کرݨا ہے واک تے۔ اوندی اے پوزیشن ہے۔ مطلب واک صرف پیٹ کوں، آکھݨ دا مطلب ہے، واک صرف پیٹ کوں ہولا کرݨ دا ناں نہیں۔ ٹھیک ہے، ایندے فائدے ہن، مطلب ہک ایکٹیویٹی ہے، ورزش ہے، انسان کوں کرݨی چاہیدی ہے اور بہترین ایندا رزلٹ ہے۔ لیکن ایندا مطلب سارا اے نہیں کہ تساں اگر تہاݙا پیٹ ودھا ودے، تساں پیٹ کوں کم کرݨے تاں اوں واسطے۔ واک کافی سارے بیماریاں دا سولوشن we ہے، کیونکہ اساں اتھاں ݙیہدے ہیں کافی سارے دوست اے ودے رہندن، ہݨ اتھے ہی میکوں ٹکرن، اللہ نہ کرے، نہ کرے کہیں کوں انج بیماری ہووے، شوگر وغیرہ دی۔ لیکن یار، تساں ݙیکھو نا، ورزش تاں انسان دے وس اچ ہے۔ مطلب، سویرے اٹھی کولو وی تاں کوئی مزدوری the time کائنی ہونا، نماز پڑھ کے بندہ شروع کر گھنے، کوئی مسئلہ کائنی۔ صبح دا اور دن دا آغاز تھیندا پیا رہندے۔ تاں مطلب واک کرݨی چاہیدی ہے کافی سارا۔ ہݨ میکوں آپ کوں اندازہ کائنی، میں اکثر تہاکوں ݙکھاواں، اکثر ایں جاہ تک وینا، تقریباً اے جیڑھی جاہ تے شاید ہے، تہاکوں نظر کائنا آندا پیا ہوسی۔ اڳوں اے درخت کھڑے، میں تہاکوں ݙکھینا، میرے گھر کولوں اے تک تقریباً 1 کلومیٹر ہے ون سائیڈ دا۔ میں پہلے ایکوں کچھا ہویا ہے، تقریباً 1 کلومیٹر ہے۔ آپ اندازہ کرو، جیڑھے ویلے 1 کلومیٹر ہے، تاں ایندا مطلب ہے اگر اساں ون سائیڈ 1 کلومیٹر ہے، تاں ݙو سائیڈیں دا تقریباً 2 کلومیٹر تھیندے۔ لیکن 2 کلومیٹر ہی ٻہوں ماشاءاللہ اچھا ہے۔ واک جتنی ہووے کم ہے سی، ویسے زیادہ ہونی چاہیدی ہے۔ بہرحال 1 کلومیٹر بھی ٻہوں ہے، لیکن سویرے سویرے نال ݙر لڳدے کتیں دا وی۔ بس ݙو ہوون تاں تہاکوں پتہ ہے ٻہوں زیادہ ہوندے، لیکن چلو ہک بندہ وی گزارا کر گھندے۔ صبح دی سیر دے ٻہوں زیادہ فائدے ہن سی۔ اور صبح دی سیر دے بعد تہاکوں ݙو چار چیزاں دا ویسے خیال رکھݨا چاہیدا ہے ہمیشہ۔ جیڑھے ویلے وی تساں ورزش کر کولو ویندے وے نا، مطلب پسینہ ختم تھی ونڄے، انہیں بعد دے وچ تساں، مطلب کافی سارے لوگ ورزش کرنن، انہیں بعد گھر ویندن اور مطلب دستی دھاوݨ لڳ ویندن، لیکن ایں نہیں کرݨا چاہیدا، کیونکہ تھوڑا جیہاں پسینہ، انہیں کوں آفس کہیں ونڄݨا ہونا ہے، کہیں کم تے ونڄݨا ہونا ہے، صاف ظاہر ہے، ہر بندے ڈیوٹی تے تاں ونڄݨا ہونا ہے، لیٹ شاید ہووے، لیکن تساں اپݨی لائف دے اندر شیڈول ہی ایں طرح دا بݨاؤ کہ تہاکوں 5، 10 منٹ تساں ڈیوٹی تے پہلے ونڄو اور تہاکوں کوئی ڈسٹربنس وی نہ تھیوے، ٹھیک ہے نا؟ تے مطلب خیال کرݨا چاہیدا ہے۔ اور واک کرݨ کولوں پہلے جیڑھے ویلے تساں سٹارٹ کیتی ہے نا واک، تہاکوں پہلے مطلب پاݨی دا ہک یا ݙو گلاس جتنا تساں پی سڳدے وے، او پیوݨا چاہیدا ہے۔ اے ہک واک دا اصول ہے۔ تے بعد وچ مطلب پسینے دے تھوڑا جیہا ونڄݨ نال کوئی ٻیا کم نہیں کرݨا، تھوڑا جیہا ریسٹ کرݨا ہے۔ ریسٹ کرݨ دے بعد تہاکوں پاݨی پیوݨا چاہیدا ہے، دھاوݨا چاہیدا ہے، ناشتہ کرݨا چاہیدا ہے۔ او جیڑھی چیز وی تساں کرو، سارے کولوں بہتر ہے کہ چلو تھوڑا پسینہ سیٹ تھی ونڄے، انہیں بعد دھاں گھنو، ول ناشتہ کر گھنو۔ چلو، اے تقریباً ساݙے کولوں کلومیٹر تھی ڳئے۔ ہݨ تساں ݙیکھو، میکسیمم ساکوں 9 کے 10 منٹ، 10 منٹ لڳن، میں اتھائیں سٹارٹ کیتی ہے۔ چلو، بہرحال، انشاءاللہ اڳلی ویڈیو نال حاضر تھیسوں۔ جیڑھے وی دوستیں بھراویں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں سبسکرائب کر گھنو، اور نال بیل آئیکن جیڑھا نوٹیفکیشن ہے، نوٹیفکیشن آل کر گھنو، کیونکہ جتنا وی میرا ویڈیوز آسن، کافی سارا فائدہ ݙیسن، انفارمیٹو وی ہوسن اور نال نال تھوڑا ٻہوں فنی وی ہوسن انشاءاللہ ضرور۔ ٹھیک ہے، اڄ دا ولاگ دا اتھیں اختتام کرݨے پئے۔ انشاءاللہ امید کرنا سارے بھرا میرے یوٹیوب چینل کوں سبسکرائب وی کریسو تے نال بیل آئیکن وی دبا ݙیسو۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔